مان آهيان توهان جو ميزبان گول مٽول. ناظرين ٽپيڪل ٽاڪ توهان پسند ڪيو پيا توهان جي وڏي مهرباني ۽ هن پروگرام ۾ جيڪي اسان مختلف مهمان گهرائيندا آهيون جيڪي مختلف مڪتبه فڪر سان تعلق رکندا آهن انهن کي توهان پسند ڪيو پيا توهان جي وڏي مهرباني ۽ اسان جو هي پروگرام فيس بڪ تي به موجود هوندو آهي ۽ ڊيلي موشن تي به توهان ڏسي سگهو ٿا ۽ انهن کي توهان لائڪ ڪيو ٿا توهان جي وڏي مهرباني ۽ ناظرين توهان ڏٺو آهي ته سنڌي موسيقي جيڪا آهي اها زوال پذير ٿيندي پئي وڃي ايتري قدر جو جيڪي اسان جا موسٽ سينيئر سنگر هيا انهن به آخرڪار جڏهن ڏٺو ته چپڙي ۽ يڪتارو وڌيڪ انوالو ٿي ويو آهي سٺي ڳالهه آهي اسان جي ثقافت جو اهو به حصو آهي پر ان جي جڏهن گهڻائي ٿي وئي هر فنڪار چپڙي ۽ يڪتاري تي ڳائڻ شروع ٿي ويو ته شمن علي ميرالي به هڪ ڏينهن ويهي سوچيو ته مان به ڇو نه پنهنجو پراڻو يڪتارو کوليان ۽ چپڙي کڻان ۽ هڪڙو البم تيار ڪيان يعني يڪتارو چپڙي ايترو حاوي ٿي ويا فنڪارن تي گلوڪارن تي جو تقريبن جيڪي به گلوڪار آهن انهن سڀني سوچيو ته اسان به چپڙي ۽ يڪتاري تي ڳائڻ شروع ڪيون. هاڻي ته اهو به ڏٺو ويو آهي ته ننڍا ننڍا ٻار به ننڍا ننڍا يڪتارا کڻي ڪري ۽ مختلف شاعري کڻي ڪري جنهن جو ڪو تڪ ناهي جنهن جو ڪو بحر وزن رديف قافيو نٿو ملي اهڙي شاعري ڳائڻ تي انهن کي لاٿو پيو وڃي ۽ موسيقي ڏانهن آندو پيو وڃي. ته اسان به سوچيوسين ته ڇو نه پنهنجي پروگرام ۾ هڪڙو اهڙو فنڪار گهرائجي جنهن جو چپڙي ۽ يڪتاري سان تعلق هجي ۽ ان تي اهو ڪلام ڳائي. اسان ڪوشش ڪئي سين ته جاويد جکراڻي صاحب کي پنهنجي پروگرام ۾ گهرايون پر انهن وٽ ايترو ٽائيم ڪونه هيو. ان کان پوء غلام حسين عمراڻي سان رابطو ڪيوسين پر اهي ته الائي ڪٿي آهن خبر نٿي پئي نظر نٿا اچن ڪٿي آهن. ان کان علاوه ٻيا ڪيترائي فنڪار آهن پر اسان کي انهن فنڪارن جي ڳولهين جي وچ ۾ انهن جو هڪڙو شاگرد ملي ويو جاويد جکراڻي جو جنهن جو نالو آهي جهاز نخراڻي پنهنجي پروگرام ۾ ان کي گهرايو آهي. سائين هاڻي پروگرام ۾ توهان کي ڀليڪار چئون يا نه چئون تڏهن به ڳالهه ساڳي آهي پر وري به توهان کي پروگرام ۾ ڀليڪار چئون ٿا. توهان جو مرضي آهي ڀا توهان جنهن کي ڀليڪار چئو نه چئو باقي اسان ته توهان جي پروگرام ۾ آيا آهيون توهان جو وڏي مهرباني آهي ڌرتي صاحب جو اسان جي مٿون وڏو احسان آهي جنهن اسان کي گهرايو آهي ڌرتي صاحب جا اسان شڪر گذار آهيون. ها وڏي مهرباني توهان جي. اهو مون کي سمجهه ۾ نه آيو ته جاويد جکراڻي ته هڪڙو وڏو نالو آهي آڊيو ڪيسٽس ۾ ان جا اسان گانا ئي ٻڌا آهن توهان جو نالو اهو جهاز نخراڻي ڪيئن ٿيو؟ پوء وري استاد جيڪو جاويد جکراڻي هو ان مون کي چيو ته ڇورا تون ته بابا جهاز آن. اڇا. تون ته جهاز وانگر اڏرين ٿو ۽ فنڪاري ۾ ڳائين ٿو. يا توهان جي شهپرن کي ڏسي ڪري چوندا جهاز جي پرن وانگر آهن. نه نه اهي ته هاڻي استاد جا به ماشاءالله شهپر آهن. جاويد جا. اهي شهپر ڪلف ڪٿان ڪرايا آهن تان. استاد جو قد ننڍو آ باقي شهپر وڏا اٿس ٻه ٽي ڀر ته منهن ڀر ڪريو استاد مان جهلي ورتو. بهرحال اهو تان شهپر ائين ڪيو ته ڪلف ڪرايا آهن باقاعده استري ڪرايا آيا هو ڪلف ڏئي مڙس ڪري. ته شهپر نه ته پو تان ڄڻ ته کدڙو ويٺو آ سامهون ها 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 مذاق ڪندو آهين ٿورو مڙئي. خير اهڙي ڳالهه ناهي اچون ٿا سنڌي موسيقي جي طرف سنڌي موسيقي ڇو ٿي زوال پذير ٿيندي وڃي جيڪي اسان جا ڪلاسيڪل راڳي آهن اهي ويچارا گهر ويهي رهيا آهن جيڪي سريلا راڳي آهن ۽ چپڙي يڪتاري تي جيڪي نه سر نه تال جي خبر نه ڪنهن راڳ جي خبر اهي اچي ويا آهن ميدان تي ان جي ڇا وجه آهي؟ خدا جو قسم آ مولا ٿو ڏسي ته تان گهرو ته ڏورڻا ڏورڻا ٿا مٿي ۾ هڻائو هاڻي يڪتاري چپڙي وارو فنڪار معنيٰ زوال پذير ٿو ڪري موسيقي کي بيوقوف توکي خبر ناهي جو ڍول فقير وارا وڏا وڏا فنڪار يڪتاري تي ڳائيندا ۽ وري پوء استاد جيڪو سڀ جو بابو آ ابو جلال اهو ته بابا ان يڪتاري کي زنده ڪيو ها اڳي اهو هيو جو يڪتارو صرف هوندو چپڙي نه هئي باقي ابي اسان جو جيڪو ابو آ استاد جلال ان وري پنهنجو اهو به ڏنو هي چپڙي. چپڙي به ڏنو ته بابا ٿورو جهنڪار به گڏ آ نه ته اڳي ته يڪتارو ته بابا پراڻو آ اسان جو ثقافت آ. اها ته سٺي ڳالهه آ ثقافت جو حصو پوء آ. هاڻي تان ويهي ڳائي پر تان. ان تي جيڪڏهن صوفي ڪلام ڳايا وڃن ته ڏاڍو سٺو مزو به ڏيندا پوء آهن. باقي سهراب فقير جو نالو ڪاٿي هو اسان جو علڻ فقير جو مرحوم الله جنت نصيب ڪري ان جو نالو ڪاٿي آ وڏا ماڻهو آ اهي. ته اها شاعري ڏاڍي زبردست ڳائيندا ها نه مطلب شاهه لطيف جي شاعري هوندي يا سچل سرمست جي هاڻي جيڪا چپڙي ۽ يڪتار تي شاعري ڳائي ٿي وڃي مون کي ان تي اعتراض آ هاڻي مان هڪڙو گانو ٻڌو تون به آن ملنگ يار مان به آن ملنگ نه ڪر تنگ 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 هاڻي ڇا آهي. اهو ڏس نه هاڻي سائين سڌي ڳالهه آ فقير ڪيڏو تنگ ٿا ڪن. هروڀرو چئه اسان ملنگ آهيون وري تنگ ٿا ڪن فقير تو شاعر جيڪو آهي سو ان جيڪو آهي چيو ته بابا اسان شاعري اهڙي لکو ته بابا مان به ملنگ آهيان تون به نه ڪر تنگ تنگ تنگ. پر انڊيا جي ڌن آهي نه اها ته ڏسو انڊيا جو ڪلام آهي يار هاڻي هڪڙو توهان کي اهڙي تنهنجي گهر ۾ ٽي وي نٿو هلي انڊيا جو. هلي ٿو بلڪل. تون اميتاڀ بچن کي نٿو سڃاڻين. سڃاڻيندو آهيان. نه تون شاهه رخ خان کي نٿو سڃاڻين. سڃاڻيندو آهيان پريان رهندو آهي پاڙي ۾. سلمان خان کي نٿو سڃاڻين. سلمان خان به سڃاڻان. پوء. نه سڃاڻي ٻي ڳالهه آ پر انهن کي فالو ڇو ٿو ڪيو وڃي؟ هن کي نٿو سڃاڻي جيڪي مائي آهي زيفا ڇا نالو اٿس تڪرينا. تڪرينا ڪترينا. ها اها اسان کي ڪهڙو نالي جو خبر. خبر سڀ ڪتا نه ڪئي پڪائي ڪري نٿا ٻڌايو. ڪترينا کي نٿو سڃاڻي هن کي نٿو سڃاڻي اها جيڪي ٻي آئي آ وري هاڻي دلپيڪا. ديپيڪا دلپيڪا ها ديپيڪا دلپيڪا پوء ان کي نٿو سڃاڻي. نه سڃاڻ ٻي ڳالهه آ پر هاڻي ڏسو نه هڪڙو انڊيا جو گانو آيو مشهور ٿيو اڃا انهن ٽيزر مس ڇڏيندا آهن انڊيا وارا هتي وحيد هڪڙو شاعري ڪرڻ شروع ڪري ڇڏيندو آهي توهان جهڙا فنڪار ڳائڻ شروع ڪري ڇڏيندا آهن. توهان کي وحيد هڪڙو تيئن ٿو اصلي توهان کي اهڙو ٿو ڄڻ دشمن ٿو لڳي اهڙي ڀلي شاعري وحيد هڪڙي جهڙو ڪو مشهور آهي ڇا جهڙو شاعر ڀلو تهڙو وري هن ڳايو ته وري سر ئي پنهنجو آ اڃا يڪتاري چپڙي تي ڳايان ته مشهور ٿئي ها. ڀلا يڪتارو چپڙي تي توهان ڳايو ٿا جيڪڏهن سوبر شاعري کڻي ڪري ڳايو وڏا وڏا شاعر اسان وٽ سنڌ ۾ پيا آهن سٺا سٺا انهن جي هڪڙي سلجهيل شاعري ڳايو ته ڪيڏو مزو اچي. خدا جو قسم آ سائين توهان ٽي وي تي ويٺا آهيو معاف ڪجو اسان جي ڳوٺ ۾ هجو ها ته دونالي بندوق جا ٻه فير ڪيان ها هاڻي سوبر شاعري هي توهان جو علي گل پير جيڪو آ سائين تو سائين چئي سائين ڪا ڪتا به سائين ڇو اهو ته ظاهر آهي ان سائين تو سائين سائين ڪا بچي به سائين جديد ميوزڪ سان ان ڏنو ڪنهن چيو جيڪو آهي سو پيسا نڪلتا هي پاد سي به هاڻي اها شاعري آ اتي ته خوش ٿيو ٿا نيٽ وارا به وري معتبر اٿئي الائي ڪيترا لک ان کي نيٽ تي وري پروگرام پر پروگرام 4 لک رپيا وٺندو آ ڪو مار پوي ۽ ورن ورن تان ڏٺو سنڌ فيسٽيول ۾ به ان کي گهرايو ويو ۽ منسٽر ان کي ٻڌن پيا ويٺا ڪنهن کي علي گل پير کي ٻڌڻ وارا به ڀلا هيا سريلا ان کي ٻڌن ٿا. ڏسو نه پريزنٽيشن هوندي آ سڄي. پريزنٽيشن ڇا جو آ اسان جو توهان شاعري ٻڌو اسان تي توهان کي ثقافت نظر ايندو توهان کي پنهنجو ٻولي نظر ايندو ڍور ڍڳا مال اوطاقون سڀ اسان جي شاعري ۾ آ باقي ويهي سائين علي گل پير سي سائين تو سائين سائين ڪا ڪتا به سائين پاد سي نڪلي پيسا خدا جو مار پي پوء خوش ٿي زيفا مرد ڏسو ته اهڙو شاعري يار خدا جو قسم. نه ڏسو نه شاعري هلو ٺيڪ آ ڪهڙي به استاد تهان ٻڌايو هن کي يار سريلي کي. نه تهان ڀلا ڪهڙا گانا ٿا ڳايو. نه هو ته ڀلا انڊيا وارا ڳائن ٿا پيا بم ڊولي ميرا بم ڊولي سڄو جيڪو آ سو پويو کڻي سو بم ڊولي بم ڊولي هڪ خدا جو مار پئي ڪو زيفا ٻال ڏسندا آهن پروگرام ماڻهو ويهي رهي پنهنجو ڪپڙا پائي فضيلت سان ٽوپي ڪو مڇ ٻڇ کي تيل هڻي ويهي ڪي. اها فضيلت آ ڳلو کليو پيو آ ڳچي ائون ڳايو ٿا تان مطلب. نه سلمان خان جنهن مهل چيا لاهي ٿو شرٽ پوء ته زيفي مردي خوش ٿيو ٿا هئي هئي اسان جو ٿورو گلو کليل آ ته بس اها ته ڪي اعتراض ٿي ويو. ڏسو سلمان خان سان اسان جي ڪلچر جو ناهي ميل ميلاپ ڪو. ڪلچر جو ناهي ته پوء ڏسو ڇو ٿا خدا جو مار پوي. سلمان خان جي باڊي به ته آهي نه سائين. باڊي به ته آهي مور باڊي اٿس. ڳچي کوليو ٿا ته اندران اعجاز ڪولاچي جيڏا وار آهن تان. پوء ڇو ڇو نه هجن مڙس جو ته وار آ وار نظر نه اچي مڙس ڪهڙي ڪم جو آ باقي تان جهڙا خسرا کوڙ. ڀلا عشق جو ڪيترو اثر رسوخ آهي راڳ سان. سائين هاء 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 عشق جو ڳالهه پڇي ڪري هتي اسان جي دل جو تان ائين سمجهو گدري وانگي ڦاڪا ڪري ڇڏيو. مطلب توهان به عشق ڪيو آ ڪو. عشق جو جيڪو آ استاد جو ناهي اهو جيڪو آ سو عشق کان ماڻهو جيڪو آ ڪان مڙي ٿو ڇا به ٿئي پيار ڪري ٿو استاد بخاري چيو پاڻ باقي هاڻي اسان ته اڻ پڙهيل آهيون پڙهيل لکيل ماڻهو عشق جا ڇتا لڳا پيا آهن. تقريبن ڪيترا عشق ڪيا تان تعداد خبر آ؟ عشق جو سائين معنيٰ هاڻي سهڻو ماڻهو گذريو عشق نه ٿئي ته اهو به معنيٰ ٿيو ته بيعزتي آ نه عاشق جو. سهڻو ماڻهو مطلب اهو مرد هجي يا عورت. سائين هڪڙو ڏسو ۽ ٻيو عشق ٿيندا آهن چار پنج مان توهان کي ٻڌايان توهان جو پروگرام کٽي وڃي. اسان ائين ٿوري استاد جيڪو اسان ابو ڏاڏو استاد جلال جيڪو ابو ان به اسان ان به عشق کان يڪتارو چپڙي کنيو نه عطا الله نيازي ڇا تي کنيو جي هاڻي اهو جيڪو عمران خان جو ڳائي ٿو گانو عطا الله نيازي چپڙي يڪتاري تي نه ڳائيندو آهي نه بابا عشق جو چوان ٿو يڪتاري چپڙي تي نٿو ڳائي ٺيڪ آ عشق جي ڪري ڳايو نه ان ان جيڪو ڳايو عشق جو ته اهو بنيگا نيا پاڪستان بنيگا نيا پاڪستان آئيگا ڀي عمران خان ان ڳايو نه اهو جيڪو عاشق ڇتو اڇا هر ماڻهو جيڪو راڳ ڪري ٿو شاعري ڪري ٿو عاشق آ پوء اهو ضرور نه آهي جو زيفا سان ماڻهو عشق ڪري. پر دنيا ۾ ٻيون شيون ڀليون آهن. دنيا سان عشق ڪري ٿو پنهنجو چئي ٿو بريڪ وٺ ڪاڪو چوي ٿو. ناظرين بريڪ جو وقت ٿيو آهي ٽپيڪل ٽاڪ ۾ ته بريڪ کان پوء موٽي اچون ٿا ۽ اسان جهاز کڻي ٻيهر اهو فنڪار ٿي ويو سو هاڻي سمجهه ۾ نٿو اچي بهرحال سائين توهان ان طبيعت ڊاڪٽر کي ڏيکاري آهي اها ڪهڙي هي جيڪو توهان جي طبيعت آهي هن وقت نه مسئلا مان بيمار آهيان ڇا خدا جو مار پوي مان بيمار آهيان ڇا نه ڪڏهن چرين جي ڊاڪٽر کي ڏيکاريو اٿو ته منهنجو دماغي توازن صحيح ناهي. چريا اسان توهان جهڙن کي ڪنداسين ته فل سوٽ پائي اهو لنڊي جو اسان کي سوال جواب ٿو ڪري ته معنيٰ اسان چريا آهيون توهان ڏيکاريو وڃي ڪري. ڏسو نه توهان جي ذهني ڪيفيت مون کي لڳي ٿو صحيح ناهي ڇو جو جيڪا توهان شاعري ڳايو ٿا مطلب اها ڪنهن به اينگل سان نه سوبر نٿي لڳي سلجهيل شاعري يا سڄاڻ نٿي لڳي. هي ڪير آ وري؟ شاعري مان نئين لکي آيو آهيان. هي شاعر شاعر آ توهان جو؟ شاعر آ نه. هي هي باقي ڏس ڇا هي هي باقي اسان کي ڪير شاعريون لکي ڏيندو آ؟ نه هي شاعر هي آ توهان جو؟ باقي اسان کي غفار تبسم، سميع بلوچ ۽ امداد حسيني شاعري لکي ڏيندا ڇا؟ اسان کي ته ههڙا لوسي لکي ڏيندا نه شاعري. هي هاڻي مان نئون گانو ٺاهيو آ. ڪهڙو؟ هم تيري هتي چپڙي ڏس. هم تيري بن اب رهه نهين سڪتي او تيري بنا ڪيا نه هيڏي او وري اهو تنهنجو پيء وجهندو ڇا؟ اوڏي هلون ٿا نه نه با نه او نه وجهندو مائي مان. هي مان اها ته عاشقي ٽو فلم جو گانو آهي انڊيا جو يار توهان جي ڪهڙي شاعري آهي هن ۾. هي بابا يا بادشاهه هي هاڻي هي پين جا اکر هاڻي جا آهن تازا هي تازو آهي واقعي. خدا جو تازو ڪيئن آهي سائين ڪڏهو ڪنهن جو پراڻي فلم ٿي وئي آهي هي عاشقي ٽو. تازو لکيو آهي نه. تون هاڻي ويهه هروڀرو بيستو ڪندين تون ويهه اتي. ڪهڙي قسم جا شاعر آهن اسان وٽ تمام بهترين شاعر آهن سنڌ ۾ ته توهان پوء به اها شاعري ڪهڙي ٿا ڳايو. هاڻي هڪڙي ڳالهه ٻڌ هاڻي وڏي شاعرن کان ڳارايون فرض ڪر اسان سائين غفار تبسم کان ڳارايون يا اهو پنهنجو ڪير آ سائين سميع بلوچ صاحب ڳارايون يا امداد حسين پئسا وٺندا نه هي ته مون کي اڳي هڪڙو ڪلام ڳايو مان 7000 رپيا ڏنئي. شاعر ڏنا پاڻ. پاڻ ڏنئي. ته منهنجو ڪلام ڳائي منهنجي نالي سان پئسا به وٺ. هڪڙي ها هڪڙي ڪيسٽ ڪرائي مانجو پنهنجي ان پئسن سان ٻه مينهون وڪتئي پوريون ڪيسٽ بابا پاڻ زوري ماڻهن کي ڏنئي وڃي پئسن سان وٺي ڪري. ائين به ڏٺو ويو آهي ته شاعر وڏا. وري مون کان وڌيڪ ڳائڻو مان آهيان فوٽو وڏو هن جو لڳو پيو آ. نه ائين به ٿيندو آهي جيئن هاڻي ڏسو هر جاء پرين هر محفل ۾ اها وحيد هڪڙي جي شاعري آهي پر هاڻي ان جيڪڏهن معاشي حالت ان جي صحيح نه هئي ان وقت ان پئسن تي اها شاعري وڪڻي ڇڏي. ائين به ٿيندو آهي ته ڪوئي به ماڻهو اچي بابا هيء منهنجي شاعري آهي اها پئسن سان خريد ڪري آيو هجي ڪنهن شاعر کان. اهو ته آهي نه پوء باقي نه. ائين ٿئي ٿو. ائين ٿئي ٿو اسان باقي ڇا تي ڪيون ٿا هي پنهنجو هي اسان جو شاعر آهي نه اهو. ته ڏسو نه وڏا وڏا شاعر پيا آهن اسان وٽ ادل سومرو آهي اياز گل آهي امداد حسين جي شاعري آهي مرحوم تاجل بيوس جي شاعري ايڏي زبردست آهي. توهان ان جي شاعري ڇو نٿا ڳايو؟ اها هاڻي اسان هاڻي هڪ پاڻ ۾ ويٺو اسان هاڻي ايڏا سريلا ويهي اسان توکي ڪوڙ نه ڳالهائيندا ڀاء ويٺو آهين تون اسان ويهي هاڻي عابده پروين جا ڪلام جيڪي ڳائي ٿا شاعري اسان هاڻي اهي ڪيئن ڳايون؟ نه پوء جلال چانڊيو استاد بخاري جا ڪلام ڳائي سگهي ٿو توهان نٿا ڳائي سگهو. جلال چانڊيو استاد بخاري پاڻ به ايندو هيو ان کي ٻڌائيندو ڀاء هي هيئن هيئن اٿئي سر هيئن ڳائبو آ. ٺيڪ آ سٺي ڳالهه آ ماڻهو توهان کي پسند ڪن ٿا چپڙي يڪتاري جي گلوڪارن کي به پر جيڪڏهن توهان ان ۾ ئي جدت آڻيو جيئن ڏسو سيف سميجو آ ان جدت آندي آ سنڌي موسيقي ۾ اسان سٽل هاسي ننڊ نشيلي ڪيڏو زبردست ڪلام ٻڌڻ ۾ مزو ڏئي ٿو ڏسڻ ۾ به ته ائين جدت آڻيو نه ڪا. پوء اسان هاڻي جدت آهي آهي نه ڪلام ٻڌايان ٿو توهان کي. ٻڌايو. هاڻي هڪڙو معنيٰ محبوب آ اهو لابارو ٿو ڪري. محبوب لابارو ٿو ڪري. محبوب آ. يا عاشق لابارو ٿو ڪري. محبوب لابارو ٿو ڪري عاشق ڏسي ڪري محبوب کي چئي ٿو ته تنهنجو ڪنڌ هت لاڀ مٺا پوء ڇا لاء اسان هتي ويٺا آهيون تنهنجو ڪنڌ ادا تنهنجو ڪنڌ ابا تنهنجو ڪنڌ اما تنهنجو ڪنڌ ابا تنهنجو ڪنڌ ڀائو تنهنجو اما تنهنجو ڪندي ابا تنهنجو ڪندي. مطلب هڪڙو هي محبوب کي مخاطب ٿيندي چوي ٿو عاشق اما تنهنجو ڪندي هتي لاڀ مٺا. مطلب ان کي پوء هاڻي هڪ دفعو چوندو معنيٰ محبوب کي تنهنجو ڪندي هت لاڀ مٺا پوء ڇا لاء اسان هتي آهيون ويٺا پوء وري ابو به ڪري ٿو نه لاڀ ان کي وري پنهنجو محبوب جو ابو يار پنهنجو وري محبوب جو ابو اهو وري ڪاڏو تون وچ ۾ آڻي ٿو ڪارو کارائيندين ڇا اڇا ظالم يار. مون کي سمجهه ۾ نٿو اچي اهڙي شاعري ڳائڻ تي ۽ اهڙو بيسرو آواز ڳائڻ تي ضمير ملامت ڪندو آهي ڪڏهن توهان کي؟ ڇڏ هاڻي ان ڳالهين کي تون هاڻي اسان جي شاعري کي بيسرو اسان جي لاء ماڻهو اتي اسان کي چميون ڏيندا آهن نرڙ تي ته بابا توهان ته ايڏو ڳايو ٿا جو خوش هجي نه ماڻهو جاتي اسان کي بندوق ته ڪونهي يڪتاري ۾ جو توکي مان نرڙ ۾ هنيو آ وڃي خدا جو ڪو مار پوي. ڪڏهن ڪڏهن ويٺي ويٺي سوچيندا هوندا ضمير توهان کي چوندو هوندو يار هي ڇا ٿو ڪرين تون. ڇو ضمير چوندو مان ضمير جو ڪو قرضائي آهيان ڇا جا چوري ڪيو آهي ضمير جو اسان کي چوندو ڇا ٿو ڪرين. ضمير با پاڻ منٿون ڪيو اسان کي 5000 به ڏئي پيو شاعري به مان نه ڳايومانس. ضمير گاڏهي. ها. مان ان جي ڳالهه نٿو ڪيان ضمير گاڏهي جيڪو حسين بخش گاڏهي جو ڀائٽيو آهي. باقي ڪهڙو ضمير؟ اندر جو ان ضمير هوندو آهي هڪڙو جيڪو ملامت ڪندو آهي جيڪو توهان الائي آهي توهان وٽ الائي نه خبر ناهي. پتو پتو. پتي جي ڳالهه نٿو ڪيان مطلب توهان سوچيندا ناهيو ڪڏهن ويهي ته يار ڇو نه ڪا سٺي شاعري ڳائجي. نه هي توکي ڇا ۾ خراب لڳي ٿو. ڪهڙي شاعري آهي اها تون جو ڪندين هتي لاڀ مٺا پوء ڇا جي لاء اسان هتي آيون ويٺا. هاڻي هو ڀلي آ اچ ته توکي جيڪو آ سو ٻانهن ۾ جيڪو هار پارايان توکي جيڪو آ سو جهولي ۾ هندورو ڏئي سمهايان اهو ڀلو آ. ڏسو نه هاڻي استاد منظور سکيراڻي ڏاڍي سٺي سوبر شاعري ڳائيندو آ. اهو اهو تون ڳاء هن کي مون کي ياد ڪونهي اهو ڪيئن آ تو مان تو. منهنجي اڱڻ تي آ سهڻا تو لئه نيڻ وڇايان نيڻ وڇايان مان. سهڻيون پتڙيون گلابن جون تنهنجي اڳيان ڇٽرايان مان. اڳتي ٻانهون هار ڪري. ٻئي ٻانهون سيرانديء ڏئي. توکي ننڊڙي ڪرايان. اهو ڇا آهي؟ سائين ننڊڙي ٻئي ٻانهون سيرانديء ڏئي. نه ڇو ڇا ڇا سمهاري پيو. اهو ته ٻڌايو نه اتي پوء توهان جي ڳالهه نٿي کلي. سائين اها ته هاڻي رومال ۾ ويڙهيل آهي. ڏسو نه هاڻي امداد حسيني جي شاعري آهي ڏاڍي زبردست مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. اهو ڪي آ؟ زور ڪيڏو هوا لڳايو آ. هاء هاء هوا لڳندي ته ڏيئو اجهي ويندو نه. اهو شاعري آ پڪو. ته توهان اها شاعري جيڪڏهن چپڙي يڪتاري ۾ چئو ته ڪيئن چوندا؟ مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. زور ڪيڏو هوا لڳايو آ. مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. تنهنجو ڪندي هت لاڀ مٺا، پوء ڇا لئه اسان هت آهيون ويٺا. مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. زور ڪيڏو هوا لڳايو آ. مون جڏهن ڪو آ آ. وري هي شاعر ڪاڏانهن اچي ويو. بابا. سوچو عمران خان تي ٺاهين تون هي فنڪار آ. عمران خان تي هاڻي شاعري ڪرڻ جي ڪائي ضرورت ناهي ڌرڻو ختم ٿي ويو آ ان جو ٺيڪ آ. سائين تي ٺاهه ڏي ابي سائين تي قائم علي شاهه تي سائين تي. نه هن تي ٺاهيو هڪڙو جلدي ۾ فل سوٽ ۾ تون فل سوٽ ۾ تون تنهنجا وار ڪارا ڪارا تون جو هلڻ مور پکي وانگي تون ته واهه تي ڏي ڪنارا تون آء فل سوٽ تنهنجو ڪارو وار تنهنجا ڪارا تون هلين ٿو واهه جي ڪڙ تي مور ڏئي لمارا سوٽ تنهنجو ڪارو ۽ وار تنهنجا ڪارا تون هلين ٿو. ٻيو مان سوچيو آهي هڪڙو مان ڌرتي ٽي وي تي ڏٺو هوم پروگرام هلي ٿو ڌرتي مالا مال ان ۾ وري نجف کي جنهن کي ايندو ئي ناهي انهي کان ڳارايون ها توکون ڳارايون ته هاء ليول جو نه ڏسو هڪڙو وڏو پروگرام آهي هڪڙو ڌرتي مالا مال استاد ننڍو آهي ڇا سکر ۾ ٿيڻ وڃي ٿو ظاهر آهي ان جي ٽائيٽل سانگ ٺاهڻ لاء نجف علي تمام بهترين ڪمپوزيشن ڪئي آهي. سائين نجف به ڀلو آهي پر اسان کان توهان ڳارايو آهي ڪلام. ڪيئن ڳايو آهي توهان. هو تون هلڙي هوڏي هل ويهه هلي. تون ويهه بابا ويهه شاعري سوچ. انتهائي بيستي قسم جو شاعر آهي. تنهنجو نالو ڏيان ٿي مان. وڃ بابا هوڏي ويهه وڃ. وائڙي جو نالو ڏيون ٿا شاعري ۾ وائڙو آهي شاعر. تخلص وائڙو اٿس. ڌرتي مالا مال جو ٽائيٽل سانگ مان توهان کي ڳائي ڏيان ٿو. ڳائي ڏيکاريو. هو ڌرتي مالا مال ٿئي سائين ڌرتي مالا مال ٿئي اچ کڻي وڃ پيار پنهنجو ڪار تنهنجي تيار ٿئي ڌرتي مالا مال ٿئي ڌرتي مالا مال ٿئي ڪار تيار ٿئي کڻي وڃ سون کڻي وڃ سون موٽر سائيڪل کڻي وڃ. اهو توهان ڳايو ٿا توهان کي دورو ٿو پئي. اڙي توکي باقي ڪيئن نئين شيء ڪيئن ڳائبي آ. نه ائين لڳندو آ دورو پئجي ويندو آ ماڻهوء کي ته پوء ائين ٿيندو آ. هاڻي انعام ورهائيندو ائين ڏيندا ويندو ته هيڏو هلندو ته مال کڻي وڃ تون ڌرتي مالا مال موٽر سائيڪل ڪا ائين لڳندو نه. ناظرين توهان ڏسو ٿا ته ڇا حالت وڃي بچي آهي چپڙي ۽ يڪتاري جي گلوڪارن جي جو لڳي ٿو انهن جي ذهني ڪيفيت به هاڻي صحيح ناهي ذهني توازن بگڙجي چڪو آهي انهن جو. توهان جو بگڙي ويو آهي اسان ته خير سان ويٺا آهيون ٿيا. چڱو توهان ويٺا ئي هجو اسان وقت ٿيو آهي بريڪ جو ۽ سائين اهو ٻڌايو ته توهان کي نوجوان طبقو پسند ڪندو آهي؟ تمام گهڻو اسان جو نوجوان جيڪو آهي سو اسان کي با اهي مان چوان ٿو ته شاهي جو پٽي آهي جيڪو جيڪب آباد کان هوڏي پنهنجو مريد شاخ تائين اهو اسان کي ڳڙهي خيرو کان مريد شاخ تائين سڀ اسان کي ائين ايڏا اسان جا پرستار آهن. مطلب يوٿ جيڪا آهي ان جو به توهان طرف لاڙو آهي. سڀ ڇوڪرا ڇوڪرا نوجوان سڀ اسان کي هينئر پسند ڪندا آهن. اسان جو جيڪو موبائل ۾ اهو ڪري يلو ٽوٿ ڪري ٺڪا ڪڍائيندا آهن. بلو ٽوٿ ڪندا هوندا. ها اهو. بهرحال ٻيو وري چيٽ تي ڏين ٿا سڪا ڪڍائين ٿا ائين دنيا ٻڌي ٿو سعودي تائين. نوجوان طبقي ۾ اڪثريت ڪنهن جي آهي پڙهيل لکيلن جي آهي يا اڻ پڙهيل جيڪي آهن نوجوان انهن جي؟ ته هاڻي پڙهيل لکيل ته اهي اسان جو جهيڙو آهي پڙهيل لکيل ۽ اسان جو پاڻ ۾. ڇو ڇا جو جهيڙو؟ اهي وري چون ٿا ته شاعري هوڙي ڳايو سائين هوڙي ڳايو شاعري. ڪهڙي؟ مطلب ته جيڪو آهي سو عشق کان الڳ هجي. سلجهيل شاعري هجي. هاڻي هڪڙو ڳالهه ٻڌاء توهان کي هڪڙو ڪهڙا سائين توهان جا شاعر مشهور آهن جيڪي سلجهيل آهن پنهنجو اهي سنگر. تمام بهترين سنگر ڳائن ٿا سڀ. ڪهڙا وري ٻڌاء نالا ٻڌاء. ڏسو احمد مغل ڳائي ٿو ۽ تعمير حسين آ ڏاڍي سٺي سوبر شاعري ڳائيندو آ. اڇا. ۽ ٻيا به ڪيترائي سنگر آهن. ٻه ٽي نه ڀريو پيو آ هيڏي هل ته سهي اسان ڏي هيڏي هي علائقا گهم ٻهراڙي جا جام سنگر پيا موقعو نه ٿو توهان مس مس مون کي گهرايو ته توهان کي مان کل لاهيان ٿو توهان جي اچ ڳايائين ٿو تنهنجو ڪندين هت لاڀ مٺا پوء ڇا لاء اسان هتي آهيون ويٺا. اڃا تائين مان ٻه بريڪ ٿي ويا آهن پروگرام ۾ مان نه سمجهي سگهيو آهيان توهان ڳايو ڳايو ٿا يا روئو ٿا ڪليئر ڪيو ٿورو. ڌور ڇا عاشق ڇا جو عاشق ته ڏينهن رات روئندو آهي نه ڀاء. توهان کي شاديء جي پروگرامن ۾ گهرايو ويندو آهي شوز وغيره ۾. شادي جو اسان اهڙو صفا پسنديده فنڪار آهيون. مان توهان کي هڪڙي فنڪشن ۾ ڏٺو گهوٽڪي ۾ هيو. هائو. ته اتي توهان ڪلام اهڙو ڳايو جو گهوٽ اٿي ڪري توهان کي ڪوٽيو. اهو ته هاڻي اهو هيو نه ته ڪلام جي هاڻي اهو ڪهڙو جيڪو آهي سو ڪلام هيو اهو ان جو قاصر نواز جو شاعري هيو. ذهني توازن توهان جو بگڙجي چڪو آهي ان مار کان پوء. ها پوء ان کي اهو مان ڪلام وري اهو جيڪو آهي سو وڇوڙو يار جانيء جو لڳو ڏاڍو ڏکيو آهي هو وڇوڙو يار جانيء جو هو لڳو ڏاڍو ڏکيو آهي. هاڻي گهوٽ کي ڪاوڙ آيو. اهو گانو شاديء ۾ چوڻ جهڙو آهي. مٿان اسان چيو اهو به هلي ويندو. هاڻي گهوٽ اهو سمجهيو ته رخصتي ٿئي ٿي ڪنوار جي ته وڇوڙو هن کان ٿيو اٿس. وڇوڙو هن کي ڪو جيڪو آهي سو گلوڪار کي وري ڇا جو وڇوڙو لڳو آهي. پوء ته ڪٽيو ڏاڍو مون کي ايڪچولي ڏاڍا هنيائون پادر به. اڇا. پوء وري مان کڻي ڀڳم. مطلب توهان کي پر الله جي مهرباني ٿي ويو پوء ته هڪڙو مون کي نئون جيڪو بوٽ مليو اڄ تائين هلي ٿو پيو. اڇا. اهي پاتل اٿئي مون کي. اهو ان اهي شادي مان گهوٽ جو کنيو مان. ٻه جيڪي هنيائين نه مان اهو ته هيڏي ڪيو. هيئن کڻي ان ۾ جيڪو آهي سو لڪائي ڇڏيو جهولي ۾. باقي پوء مٿو ڪٽن پيا مان هيئن لپڙا ڪري هيٺو نڪري ويم. اتي وري هڪڙو ٻيو ماڻهو ڪٽجي پيو. اڇا. جنهن کي ڪٽيو ائين هيس ڇا ٻڌايانء. نه توهان کي اهو نه هوندو آهي ته ڪهڙي قسم ڪهڙي نوعيت جو پروگرام آهي ته اتي اها چونڊ ڪجي گانن جي. سائين هاڻي هڪڙي ڳالهه ٻڌاء اتي جڏهن ماڻهو وڃي ٿو نه هر ڪنهن جو پنهنجو فرمائش آهي. هاڻي شمن جهڙو فنڪار آهي ان کي چيو ته توهان اهو ٻڌايو اهو عاشق مجبور عاشق مجبور هڪڙو دفعو ٻڌائين وري فرمائش ٿي ٻيو ست دفعا ٻڌائين. هن چيو خدا جو مار پيو ته توهان مون کي پنهنجا ڪلام ته ٻڌو، اهو ته عمراڻي جو آهي. ماڻهن کي ڇا ٿو ڪري، ماڻهو چريا اٿئي. نه ماڻهو ڏسو نه فرمائش ته ڪوئي به ڪري سگهي ٿو آڊينس مان. فرمائش. پر توهان انهن کي سمجهائي سگهو ٿا نه بابا شاديء جو موقعو آهي، خوشيء جو موقعو آهي، هاڻي اتي توهان ڪلام ڳايو عاشق جو لاش يارو رستي مٿان رلي پيو. هاڻي هڪڙي ڳالهه ٻڌ، اهو توکي مان ڳالهه ٻڌايان ٿو هڪڙي. اسان ائين ڌاڙيلن ڏي ڳائڻ وياسين. اڇا. ڌاڙيل فرمائش ڪئي ته مون کي اهو جيڪو آهي سو ڪلام ٻڌاء، ڪچي ۾ کڻي آ مون کي. اتي هاڻي ڪلام آ هڪڙو ٻڌايو اهو عاشق مجبور آ ڪيڏو به ڪنڌار هجي. هاڻي اهو مان ڳائي ٿو پئسا ڏيندو ٿو وڃي گاريون ڏيندو ٿو وڃي. اڇا. ڳاء ڙي ڳاء ڳاء هاڻي مان ٻڌائي نٿو سگهان ٽي وي تي. ها ٽي وي تي نه اهڙا لفظ ڪڍي پيو جو ٻڌائڻ جهڙا نه آهن. ڌاڙيلن وٽ توهان پاڻ پروگرام ڪرڻ ويا توهان کي کڻي ويا اغوا ڪري. پروگرام ڪري کڻي ويا سمجهه اکيون ٻڌي آ اسان جو اتي وياسين ته رڳو جهنگ هجي هاڻي رڳو ڪليشن سان ماڻهو ويٺا آهن پوء هتي فير سين ڪلهي تي رکي ڊز مان چيو خدا کي مڃو اسان ڳائڻ آيا آهيون مرڻ ته نه آيا آهيون خدا جا بندا. مطلب ڌاڙيل به ذوق وارا آهن ظاهر آهي اهي توهان کي ٻڌن ٿا. سائين آخر مان ان کي چيو هڪڙو ان جو رئيس هيو جيڪو ڌاڙيلن جو مان چيو ڀاء خدا کي مڃو هن کي ته گاريون ڏي ٿو اسان ڳائڻ آيا آهيون بيستا ته نه آهيون. پوء هنن انهن کي واڙيو وڃي اندر. اتي وري هونديون نه دريون ٻاهرياڙي ۾ جيڪو ڪچا ٺهيل نه ڪوٺا ان کي سيخا هيون نه اتون بيهي ڪري چئي پيو ڳاء لوسي ڳاء. اڙي مان چيو خدا جو مار پئي دري بند ڪيو ان جي. سائين اهڙي حالت ٿئي ٿي پوء به ڳائڻ کان ڪونه ٿا مڙو. هڪڙو ڳالهه ٻڌاء اسان جو پيٽ آ اسان جو ٻال آهن اسان جا اهي ماني نه کائيندا نانگ آهن ڇا مٽي کائيندا. اڇا هڪڙي پروگرام ۾ ائين به ٿيو جو جيئن ته شادين جي فنڪشنز ۾ فائرنگ ٿيندي آهي گهڻي ته توهان راڳ ڳائڻ جي بدران يڪتارو چپڙي ڇڏي ۽ توهان به پسٽل ڪڍي اچو اچو فائرنگ ڪيون ٿا جيڪو وڌيڪ ڪري. هاڻي مسئلو آهي نه هي ڏسو نه هاڻي ماڻهو اگر ڏيکارن ٿا ته اسان معتبر آهيون پئسا رپيو جيب مان نه نڪرندو ته رپيو گهور ڏيون بس پرائي گوليون هڪ ٻه وٺي معتبري ڪري فير سين اسڪاريون ٽن آ پيندو ڪڙڪ چانهه ٻئي جي لکي شراب پيتو آ هيئن وري ٽن ٿي ڪري گوليون وري فنڪار جي نڪ جي سامهون ٽشڪ ٽشڪ هل مان چيو لوسي اسان کي ته تون هتو مان ڪڍائين ٿو هڪڙو پسٽل اچ مان چيو پاڻ ڳائڻ ختم آ فير ٿي شروع ڊز ڊز پوء ته خلق ميڙ ملٿو بابا ڳاء ڳاء تون ڇڏ جهيڙي کي مان چيو جهيڙو ته اسان سان ڪري ٿو پيو. اهو مسئلو آ بابا توهان ٻڌڻ وارا به ٿورو فضيلت رکندو ته اسان فضيلت ۾ ڪيئن استاد ٽي ڪي. ٽي ڪي ناهي ڪي ڪي آ. استاد ڪي ڪي بلوچ سڃاڻان ٿو قڌار خان. ها ها ته معنيٰ توهان کي هاڻي لڳي نٿو ته ميموري ڪارڊ اچڻ کان پوء يا يو ايس بي اچڻ کان پوء زوال پذير ٿيندا پيا وڃو ڪمپنيون بند ٿي ويون آهن ميوزڪ جون. بابا هڪڙو چوندا نه ته جيئن ڪاٽن جا ڪپڙا آيا ته پوء خبر نه پئي پئي ته ڪير چڱو مڙس آ ته ڪير چڱو مڙس ناهي. ڪاٽن هيو نه هر ڪو جو پائي ڪلف پائي گهمي پيو ته خبر ئي نه پئي پئي. اتي پوء جيڪو آ هر ڪو ماڻهو مڙس ماڻهو لڳي پيو ڪاٽن ۾. ميموري معنيٰ اهو اٿئي ڪاٽن جو وڳو اٿئي. اڇا. هاڻي جيڪو آ ڀلو فنڪار به ان ۾ اٿئي ته ڪسو به ان ۾ اٿئي. جيڪو هاڻي ته اهو علي گل پير جو گهڙي گهڙي نالو اچي ٿو نڀاڳي جو علي گل پير سائين تو سائين سائين ڪا ڪتا به سائين اهو ڇا ڳايو اٿس ماڻهن کي بيوقوف ڪيو اٿس اهو ريپ آ ريپ ريپ آ هاڻي سائين نياڻي سياڻي سان ماڻهو ويٺو آ ٿيو چي سائين پيسا ته نڪلي پاد سي او ايڏو بيستو مان توکي ان جي لاء گهڙي گهڙي ٻڌايان ٿو ٿورو بيستو ٿي. نه هن ته سر ۾ چيو آ. ڪهڙو سر ۾ چيو؟ اتنا امير ڪي پاد ۾ نڪلي پيسا ابي دکاتا هون ايسا. پو تو ڪرو نه پو تو ڪرو ته پتا چلي نه باقي پو نهين پر اها ته ڪهڙي فضيلت آ پيسا جي عزت ڪيائين. قدرتي جو هڪڙو بابا هو آ جو اڄڪلهه جيڪو ماڻهو جيڪو ڪنو ڳائيندو اهو مشهور آ اسان جهڙا ڀلا ماڻهو ويٺا اٿئي تنهنجا ڪنڌ هت لاڀ مٺا پڇل اسان هتي آهيون ويٺا. توهان جا قبيلائي جهيڙا به هوندا آهن اڪثر اسان فنڪار ڏٺا آهن ته قبيلائي جهيڙن جا شڪار ٿي ڪري فنڪار ٿي ٿا وڃن. پر هڪڙو ڳالهه ٻڌايان توهان کي اسان جو الله جو مهرباني آ سنڌ جا ماڻهو ڀلي جا جهيڙو جيڏو هجي پر ڪو دشمن اسان جو ڪو ٻيو اسان جي ماڻهو ڪو ڪندو ته سڀ گڏ اٿئي باقاعده گڏ اٿئي باقي سوٽ ماسات وڙهيل هون پاڻ اهو ڳالهه ناهي. ڪهڙي ڳالهه تي ڪو پوء گڏ هون ڪارو ڪاري جو چڪر هوندو آهي ڪو. اهو هڪڙو ڳالهه ٻڌايان هلبورو ٻاهرياڙي بدنام آهي جيڪو شهر ۾ اهو چڪر وڏو آهي انگريز ڪارو نٿو ڪري ڇا؟ نه انگريز جو تون جيڪو آهي سو سامهون ان جي زال جي ڳالهائيندي ڇا ائين؟ انهن وٽ ته مطلب فرينڪ ماحول آهي هڪڙو ڪارو انگريزن وٽ ڪارو ڪاري جو چڪر انگريز جي زال کي چئو آء لو يو ڏسون توکي ڇڏي اتي هو خوش ٿي هلي ويندي ڳالهه اهو آهي نه thank you very much چئي هلي ويندي استاد ڪنهن ڪنهن ڳالهه اهو آهي نه نه ايڏو به جو بابا غيرت عزت جو ٻيو مسئلو آهي اهو اهو تون ڳالهه کي ڇڏي هن ڳالهه کي ٽاپڪ کي کڻ به نه ان جي لاء توکي ٻيا پروگرام ڪر ڪو اديب دانش گهراء. توهان تي ڪڏهن ڪو اهڙو الزام لڳو ڪارپ جو؟ الله جي مهرباني آ ٽي دفعا ٿيوسي پنهنجو سرخرو ٿياسي. سرخرو ٿيو ان ۾. هاڻي هڪڙي ڳالهه ٻڌايو وڙهيو همراهه مون سان آهي ان جي مائي پيڪن ۾ آ پري اصل هڪ شهر کان ٻئي شهر ۾ چي تون ڪارو آن اڄ مان ڏٺو آ وري جو فيصلي وارا ڏيارا فيصلي وارن چيو جيڪو آ سو ڪارو آ. معنيٰ توهان ڏٺي به نه هئي مائي. مان چيو خدا جي مار پئي مان ڳائڻ لاء هوڏي ويو آهيان پروگرام ۾ هو ادي ڀيڻ اسان جي الائي ڪاٿي ويٺي آ. الزام هنيو تهان. پوء اهو ماڻهن کي ٿورو سمجهائڻو الزام به گهڻا لڳي چڪا آهن توهان تي پوء به مڙو ڪونه ٿا اهڙي راڳ کان اهڙي شاعري ڳائڻ کان. راڳ ته راڻي راڳ آ. مون کي ته لڳي ٿو جيڪڏهن سنڌ اسيمبلي ۾ اسان جي اڪثريت هجي فنڪارن جي ته اتي هڪڙو ڪو آئين پاس ڪرائجي ته اهڙا بي سرا گلوڪار جيڪا بي تڪي شاعري ڳائن ٿا انهن کي ٽيپ اچڻ گهرجي. 15 20 سال ٽيپ اچڻ گهرجي. ناظرين پروگرام جو وقت هاڻي ختم ٿئي ٿو. اسان وٽ جهاز نکراڻي آيو. اسان جي پروگرام جو وقت هتي ختم ٿئي ٿو. انشاء الله وري ڪوشش ڪنداسين ته ٻئي ڪنهن پروگرام ۾ ڪوئي سٺو سوبر سريلو گلوڪار وٺي اچون. ڀلو گهرائجو مون کي نه گهرائجو. ان تي گول مٽول کي ڏيندا اجازت الله واهي. اهو ڌرتي صاحب جو مهرباني آ مان آيو آهيان ڌرتي صاحب جي ڪري. توهان ۾ ته ڪو راڳ ئي ناهي گانا ته پورا اچن ڪون ٿا توهان کي. تون ته ڀلو هوسٽ آن سائين اهڙو اسان جو انٽرويو ورتو ٿي خوار ڪرائي وڌئي اسان کي انٽرويو وٺندو آن. نه توهان پنندا ته ناهيو رستن تي اهي ته ناهيو. نه نه مذاق پيو ڪيان پروگرام ختم ٿي ويو سائين هڪڙو منٽ هي اسان جو لٺ به اٿئي پروگرام ختم ٿي ويو بس خير اڄ مذاق پيو ڪيان آف the record پڇان پيو پنندا ته نه آهيو جيڪي فقير پنندا اهي آ مونکي لڳي ٿو اهي ڇڏ هاڻي هو تون وري پروگرام معتبر ٿي ويو آهي هاڻي چئجان ڌرتي مالا مال ۾ اسان کي گهرائن هڪڙو ڳائڻ جو حصو ڏيو هاڻي خبر پئجي.